جی، ایں ٹائم ایں عمارت وی خالی کیتی ڳئی ہے، کیونکہ حالات و واقعات ایہو جہے ہن کہ نقصانات آمدے پن اور غریب عوام ایں ٹائم بالکل کھلے آسمان دے تلے رہائش پذیر ہے اپݨی مدد آپ دے تحت۔ بقایا اللہ رب العزت کنے دعا ہی کر سڳدوں کہ اللہ پاک ایہو جہیں ہر آفات توں اساں ساریاں کوں محفوظ فرماوے، کیونکہ اللہ رب العزت دی ݙتی ہوئی آفات ہے اور اینکوں اساں اپݨے دل دے نال قابل قبول کرݨا ہے۔ اور رب دی رضا کوں تسلیم کرݨا ہے اور صبر دی جا ہے، اساں صبر ہی کرݨے، کیونکہ امت مسلمہ ہیں اساں، اللہ پاک دے نال تاں بالکل مقابلہ نہیں سے کر سڳدے۔ بہرحال، اے تساں ݙیہدے پیو اپݨا چینل، یوٹیوب چینل، اینکوں بہتر بݨاوݨ واسطے اساں بالکل پرکوشش ہیں اور اپݨے ناظرین دی سپورٹ دے نال۔ اور اساں امید رکھیندوں کہ اے تساں اپݨے چینل کوں اڳوں تے وی شیئر کریسو اور سبسکرائب وی کریسو اور ایں نویں آوݨ والی ویڈیو کوں ݙیکھسو وی سہی۔ اور دوستو، اے وی آگاہ کرݨے ڄلوں کہ ایں ٹائم جیڑھا پچھوں پاݨی آوݨ والا ہے، او وی ٻہوں زیادہ ݙسیندے پئن، کیونکہ 2010 دا جیڑھا سیلاب ریکارڈ کیتا ڳیا ہا، اوں کنے کجھ حصے ودھ ݙسیندے پئن کہ ایں ٹائم سیلابی ریلا آوݨ والا ہے، ایں توں ودھ کے وی نقصانات دا خطرہ ہے۔ بس اپݨے ناظرین کنے دعا دی گزارش ہے، دعا کریسو پورے پاکستان دے واسطے۔ اور اللہ پاک اپݨی حفظ و امان وچ رکھے۔